درو زانگ بنت۔ وستردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون۔ شمارا جلدی واتر کنگ بی، شمارا جلدی آرگ بی ہما عالم الغیب والشہادہ نیمگا، ہما جو غیبانی زانوکیں، چیر و پدرانی زانوکیں، ہمائی نیمگا شمارا جلدی آرگ بیت۔ پدا شمارا یک پہ یک سوج دا، یک پہ یک شمے دیما ظاہر کن کہ شما چی کتا۔ آئی دیما چون آرگ بی؟ ملکموت کہ روح قبض کن، نو با آئی کرا سر کن۔ ملکموت یعنی یک بلائیں، یک اللہ کرا سر کنوکیں یک ذریعہ ای۔ اور اے گپا یاد بدارت کہ انسان بہ نمیری، بہ۔ انسان صرف اور صرف انتقال بیت، بس۔ منتقل بی مردم، لڈیت۔ اول تو اے علاقہ بوتگ، بعد دگہ جاگہ شتے۔ اول تو سلو بوتگ، چبا شتے، نو سوراب شتگ، مثالی۔ تو مقصد گپ ایش انت کہ یکیں علاقہ تو لڈگا ہے بس۔ سمجھتے نا، ترا ساری مردم بہ پٹتے سلو، نو پد رندا یک ٹیم ادھر ادھر نہیں بھئی، لوگ حالی لڈے تک واشتا چبا۔ نو رو چبا نے، نو کواشتا نو سوراب پہ، سوراب پہ ڈنے سرا۔ تو گوشگے مقصد ہمیش انت کہ انسان یکوئی لڈگے توکا ہیں۔ تو کہ چدن چی مطلب اش انت کہ لڈے، سمجھتے نا؟ تو پد دیم پہ محشر شتے، تئی روح زندگ انت، مرچی بھی تئی روح زندگ انت، جسم توکا انت، گپ جنگا انت، گندگا انت، ہبر کنگا انت، درو ہمیں روح برکت انت۔ وقتی کہ روح در کیت، جسم کنٹ جوڑ بی، جسم آرا قبرا ایر کنن، نو تئی برزخی زندگی شروع انت، روح پورا جسم گوما تعلقات انت۔ اور وقتی کہ مردم ترا کنڈ کنن تو پدا ہمیں روح ہر جسم توکا آرگ بی سوال جواب واسطہ۔ ایشی چی بعد پدا مطلب اش انت کہ انچو چیز جیسے کہ ریموٹ کنٹرول تئی دستاں تو آئی ذریعہ چی چینل بدل کنے، ریموٹ کنٹرول پنکھا آنا ہستے، پنکھا تیز و برز کنے، اسپیڈ کنے، سست کنے، ریموٹ کنٹرول مرچاں ہر چیز ہستے، گاڑی ریموٹ کنٹرول سرا ہیں۔ چمیدا چی تو جنے یا گاڑی ساری چی دروازی پچ باں، باز ریموٹ کنٹرول گاڑی اسٹارٹ بھی کن۔ مقصد گپ ایش انت، تئی روح جسم گوں انچو ریموٹ کنٹرول تعلق ہے۔ نو روح نہ میریت، روح یا سجین رو یا علیین روت۔ اگر تو نیکی مردم علیین روت، ایش جنت توکا رو، یعنی جنت بیٹکا روت۔ تو بدی مردم اللہ مکا سجین رو، جہنم مطلب قید خانہ روت۔ تو روح یعنی وتی پوریں ہما مچینا ماریت کہ منی گوما ظلم بو، منی جسما منی سر ظلم کو، منی گوما شر نہ کو۔ چہ روح تئی توکا مارے اعمال، تئی جندے دماغ و تئی قلب و تئی ہمیں اعضا و جوارح و چی گوشنتی سجی تئی سسٹم کانت۔ تو لہذا اے سسٹم ہر روز ترارا گوانک جن، توار کن، خدا را منا گناہ توکا مبتلا مکن، لیکن تو نہ اشکنے، تئی ہما ضمیر ترا آواز دا، بلے تو ضمیر آواز گوش نہ دارے۔ چیا دل شروع نورانی ہے، رندا گناہانی وجہ سے سیاہ بی، ضمیر آواز در کیت، ورنہ ضمیر ہر رو آواز دا۔ تو ٹرائی بکا تو گناہ کنے چہ دل لرزی۔ گناہ چی ساری تو ہزار بار سوچے، ہزار فکر کنے، یہ درست ضمیر ہے۔ تئی توکا یک ضمیری ججی نشتہ۔ ترا منع کن، بلے تو آئی گپا نزورے۔ تو گوشگ ءِ مقصد اش انت کہ انسان نہ میری، آئی روح زندگ انت۔ ہمیشہ، ہمیشہ واسطہ کدی بھی انسان ءِ روح نہ میری۔ سمجھتے ہیں؟ روح زندگ انت، زندگی ٹیم کہ ملکموت روح قبض کا، زندگی روح پا۔ روح را موت نہیں، تئی جسم بس صرف انتقال کن بس۔ تو اللہ پاک فرمائنگا انت، شمارا منی نیمگا کاریت، شمارا منی نیمگا سر کنت، یعنی ہما ملکموت، ملک الموت گوشاں بلوچی شاں ملکموت، ملکموت ترا کاریت۔ سمجھتے نا؟ ملکموت ترا کاری منی کرا سر کن، بما کنتم تعملون، شما چی کت؟ یک پہ یک شمارا پدا میں حساب گری۔ اے دنیا ءِ پنچات ءَ مکپے، اے باز بے ایمان، خدا را نہ منی، ملحد بنتا، مرتد بنتا، خدا چی دوریں، دینا چی دوریں، نماز ءِ خلافیں، بانگ ءِ خلافیں، اللہ ءِ گپانی خلافیں، اے بے ایمانانی پشت ءَ نہ کپے کہ اے وت برباد انت۔ اے قبرا رو، آخرت رو، وت فریاد کنت کہ من دوبارہ دنیا را دے من شر بی۔ اشی وجہ چی وتی نازاکی قرآن ءِ گپاں، وتی حدیث ءِ گپاں دور مروت، وتارا ایشاں چی دور بدارت۔ قیامت ءَ تو گوشے دریگتیں کہ منی سنگت مہ بوتیں۔ یا لیتنی لم اتخذ فلانا خلیلا، دریگتیں ایشرا وتی سنگت مہ کتیں، ایشی ءَ منا برباد کت۔ تو مرچی چیا کل نہ کنے؟ ہمیں بربادیں شومیں، شوم و شانزہ چیا سنگت ہے تو؟ آ کہ دین خلاف ہے، شوم و شانزہ ہی۔ آئی پشت مرگ بکن، آئی را کلام دپا بدے، آرا کلام ربانی بجنات۔ تو چیا آئی ہمراہ ہے؟ چیا تو آئی گپانی سرا وتی آخرت برباد کنے؟ آ و مرتد بنتا، ملحد بنتا، آ کافر بنتا، آ و خدا نہ منی، آئی سسٹم جندا نہ منی تو ہمائی گوں لچتگے وتر برباد کنے۔ بختاوری قیامت وتی فکرا نہ کنے۔ یقین کن گپ بزو منی گپ بلے ترند انت، لیکن سچ حق گپ انت۔ سمجھتے نا؟ اپنے بھی خفا ہم سے ہیں، بیگانے بھی ناخوش، من زہر ہلاہل کو کبھی کہہ نہ سکا قند۔ یعنی پنچاتا یلہ دے کہ تئی دین خلاف تر سوج دنت۔ ہمائی دوستی بکن کہ ترا دین سوجا دنت، ترا قیامت آبادی سوجا دنت۔ ورنہ ہمیشہ اللہ خلاف چار برات بڈائی ہم بھی نہیں کہ ادا بچی، ادا پاگ بندی۔ لیکن ترا برباد کنت۔ و ترا چہ ایشی گم برباد کنے۔ تو ہر روز تو ترا اللہ نبی سکار بگو، ونخلع ونترک من یفجرک۔ اللہ ما یلہ دی سنگتی دوستی ہمائی تئی نافرمان انت۔ تو ہر رو پدا وترے توکا اقرار بھی کنے ہمے گپے کہ اللہ ما آئی سنگتی دوستی نکیں کیا تئی نافرمان۔ تو نشتہ میں نافرمانانی دیوان۔ روچی یک مصیبتی ترا گونے، روچی یک دین خلاف گپی ترا گونے، چی فائدہ؟ تو چہ ایشی واسطہ وتار تباہ کتا؟ ہاں، اگر ترا پسند ہے، ترا تباہی ہے، تو تئی دل مان ہے، گڑا ہر مراد کہ بندہ لوٹی شاہ سلطان قادری بخشی، وتی قیامت تباہی واسطہ تو کہ ارادہ کتا، تو عزم بالجزم کتا، تو آئی گما گونے گون، تو بھی دین ہے، تو یاد بداری دین خلاف فرعون، ہامان، شداد، ابو جہل، عتبہ، شیبہ، درساں کو کسی ڈال ادا نگرستاں۔ سمجھتے نا؟ ادا کسی نگرستگا، نہ تئی گرداں، نہ قیامت تک کسی گرداں۔ روسا اسلام ختم کرنے کے واسطہ چی چی نہ کو، برو حال پرس۔ اللہ چو ذلیل کو، ایشی بالکل اسلام و دین جنازہ کشتگا تا وتی زمانہ۔ سوال پیدا کہ نبی یک مردمی نماز کت بکن مسجدیا، انچو دین خلاف کجی۔ مرچیاں روس توکا چچو مسلمان بوگا، روس مرچی مسجدا پر رہے، مرچی آ شکست وارت۔ اللہ دنیا و آخرت ذلیل کت روسا را، روسا را بگو تو تر بلائیں سپر پاور تے، تی چی حال دی؟ دین خلاف ہر کسا کتا گو دینا کتا، اللہ را ضرور شکست داتا، یاد بدات۔ امریکہ کتا برو بچار مرچی امریکہ توکا مسلمان چچو کثرت گما بوگا۔ تو دین خلاف ہر کا کہاں آ وتار نقصان دنت۔ اے نہیں کہ یکی بسمجھی کہ ما مطلب طاقت و قوت حاصل کئی، ما دین ختم کئی۔ اے تئی سوچ بالکل عبث سوچی۔ دین کدی ختم نبی۔ اللہ یک چیزی را کہ آورتا بلندی واسطہ، یریدون ان یطفئوا نور اللہ بافواہہم، یہ گوشاں کہ ما اللہ روک کتگیں چراغ ار گوں ہپا کشاں، اللہ گوشی ما اجبری وڑا نیلی۔ ما وتی روک کتگیں چراغا ترا پہ ہپے کشگا نیلی۔ نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے۔ اے گپا یاد بدار۔ ہاں، تئی جند تباہ بی، تئی جند برباد بی، تئی عزت، تئی شان رو، تئی جند وقتی طور پر برکے تو کمو کے تکلیف بکنے۔ جیسے کہ روسا اسلام آرا وقتی طور پر کمو کے مطلب چیز پرنچگے کوشش کو، لیکن پدا رندا چی بی؟ اسلام فطرت ہے توکا اللہ ہمیں چیز ایر کتا، ہمیں چو تو دبائیں، ہمیں چو آ برزا رو، اسپرنگ اسلام۔ سمجھے نا؟ ہمینچو دبائنے، ہمینچو آ برزترا رو۔ اے گپا یاد بدار۔ ہر کسا اسلام گما کتا، نقص وتارا داتگی۔ اسلام نہ ملا گے، نہ عالم گے، نہ مفتی گے، نہ شیخ الاسلام گے، اسلام اللہ گے انت۔ ان الدین عند اللہ الاسلام۔ اللہ وتی چیزا چو ترا دا۔ سمجھتے نا؟ وقتی طور پر اللہ چکاسی کہ بارے تو کجام حد تک روے، لیکن پدا اللہ لٹ کے لگی، گڑا مردم گڑا زان کہ خدائی لٹ چونے، چو بے خدا صدا ندارد۔ بلگی گڑا آرا پہ دوا ہم نیست۔ تو اے گپا یاد بدار۔ کدی بھی اسلام گما مکن گم، اجبر۔ ای انچی جاگے ادا کہ سر بے، سر تسلیم خم بکن۔ اسلام مننے شر نہ مننے، بگو بھئی ای جاگہ ٹانگڑائی کنگی نہیں۔ اسلام کدی خلاف مبو، کدی بھی۔ اسلام مخالفت بہ مبو۔ چہ اسلام اللہ دینی، اللہ گوشی، وما یعلم جنود ربک الا ہو۔ اللہ چہ کسی بھی کار گپت کن۔ باد و خاک و آب و آتش بندان، با من و تو مردہ باحق زندان۔ تو لہذا اللہ گما کس کت نہ کنت۔ وآخرون مرجون لأمر اللہ، بعضی ہما کہ اللہ کارانی توکا ڈیل کننتیں، سستی کننتیں، اللہ کارانی توکا ڈیلے توکا انت۔ سمجھتے نا؟ اما یعذبهم و اما یتوب علیہم، اللہ بلوٹی شانا عذاب بدن یا شانی توبہ قبول بکنت۔ اللہ کارانی توکا بعض مردم سستی کنن، ڈیل، سمجھتے نا، انتظار، انچو یعنی اللہ کارانی توکا سستی وغیرہ۔ تو اللہ پاک بلوٹی وڑے مردمان عذاب بدن، اگر بلوٹی شانی توبہ قبول بکن۔ واللہ علیم حکیم، اللہ زانوک و حکمت والے ذاتی۔ لہذا اللہ پاک یعنی کہ توبہ ہم قبول کنت۔ تو بہرحال کہ ای جو آیت انت، اے ہمے غزوہ تبوک ءَ نروک و چیزی نشو، چیزی عذر وجہ چی واقعی عذر استا، چیزی مطلب اشیں کہ آہانی توکا منافقیت نیستا، بلے سستی چی نشتاں، چیزی منافقتاں کفر، دل توکا کفر نشتاں، تو برحال درسانی بارہ سورہ توبہ سجیں مسئلہ مسائلانا سمجھتے نا، بیان فرمائیں۔ تو جو نیکیں مردم تا پدا ہاں توبہ کت، صدقہ دات، اللہ کرا بارگشت کو، بازگشت کو اور باز گریت و فریاد کو، اللہ پاک آنی توبہ قبول کتا۔ آ کہ کفر و منافقتاں، آ مطلب اشیں کہ آنک موری من گوشا نوارتی۔ تو برحال ہر یکے پدا وتارا یہ قرآن کے نازل اور کسے زانت کہ بھئی من چچو آپے توکا ہوں اور منی بارہ مطلب اشیں کہ خدا ناراض ہیں، لہذا توبہ کت۔ نو انسان باز مردم توبہ کن، جیسے جلاس توبہ کو، انچی توبہ کت کہ مرت شو جلاس بعد توبہ کت۔ سمجھتے نا؟ تو برحال کہ اللہ پاک فرمائنگا کہ منی کرا بزاں توبہ دروازہ پچیں، توبہ دروازہ منی کرا بند نہ انت۔ لہذا اگر یک مردمی توبہ کن تو اللہ پاک ای توبہ قبول کنت۔ در جوانی توبہ کردن شیوہ پیغمبری است، وقت پیری گرگ ظالم می‌شود پرہیزگار۔ انو تو جوان توبہ بکن، ورنہ پیر کے مردم بی نو ہچ کت نکا، نو و پیریا و گرگ ظالمی پرہیزگار بی۔ لہذا توبہ بکن کہ انسان زانگ نبی کدی کئی موت ٹیم کیت۔ تو توبہ توکا مردم ہر وقت ببی کہ ببی کہ ببی۔ پہ توبہ کنگا ہچ پرواہ نیست۔ باز بے عقلیں مردم چیشی، من توبہ پمیشا نکی، پدا بلکہ من گناہ کو، عجیبی مردمی تو۔ تو پدا گناہ کو، پدا توبہ کو۔ اگر 100 بار توبہ شکستی باز آ، اے چی کہ من توبہ نکی کہ پدا بلکہ من گناہ کو، کوئی گپی شیطان پٹی۔ بلی تو گناہ کنے بکن توبہ، بلی گناہ کنے بکن توبہ۔ تی گود چل و تو نشودش، تو بار بار شودے، بار بار گناہ کنے، ہمیں وڑ بسمجھ۔ تو بار بار توبہ بکن، بلی تری توبہ پرشی۔ بار بار۔ یک شاعری گو، گوشی منی شراب عادت ہمیں وڑا شو، جام میں توبہ شکن، توبہ میری جام شکن۔ کہ من گوشی کہ من شراب آؤ، پدا شراب دیما توبہ کو، شراب بوتل پروشت۔ پدا من دلا کو شراب بور، پدا ما دنیا بوتل من جمع کو تا۔ سمجھتے نا، منی دیما بوتلانی یا کثرت بو، من پدا آخر چارے تو چیا انچو زر خرچ کنگا، انچو بوتل درو ایرا نورے بی۔ ہمیں وڑا گوشی من توبہ رسید، تک منی شراب چی جان چھٹے۔ تو نو اندازہ بجے چچو بوتل پروشتا، باز بوتل پروشگا بعد نو توبہ توفیقی بو۔ چہ من موری گوشی، بلے دل نمنی روگی، پچکن ورگا پدا پروشیتی۔ نو ہمیں وڑا یعنی انسان توبہ بکن، توبہ کنگے توکا ہی تی زندگی۔ والذين اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين وإرصادا لمن حارب الله ورسوله من قبل وليحلفن إن أردنا إلا الحسنى والله يشهد إنهم لكاذبون۔ یک مردے است ابو عامر، اے راہبے ات۔ ابو عامر راہب مطلب نصرانی راہبے ات۔ اے ہم زمانے جاہلیت ءَ ایشیا مطلب اشیں کہ دین نصرانیت قبول کتگا۔ و شریں گپے۔ تو شریں مردمیت تو زمانے جاہلیت ءَ دین قبول کتگا۔ لیکن ہما دین توکا مانے کہ محمد صلی اللہ علیہ وسلم پیدا کہ میں من پر ضدی کو۔ پچھے نو ہمیدا چنی ماری وارت۔ ہمیشی چوکی حضرت حنظلہ جو غسیل الملائکہ ہیں، غزوہ احد توکا پرشتاں مطلب جان شوشت۔ ہمیشی چوکی۔ تو ای مرد چون بو، ای نبی کریم صلی اللہ علیہ وسلم بلائیں مخالف بو۔ سمجھتے نا، اللہ رسول آر چیلنج the باقاعدہ، واجہ کو مناظرہ کو، واجہ شد شکست دات۔ گوشتی، من ہر وقت ہر جنگ ترا تئی خلاف ہوں۔ یہ آخری ہمیشی شو تو شاہ غسان آرا مسکو کہ تو برو، مطلب اشی مدینہ سرا حملہ کا من ترا ساتھ دیں۔ تو مدینہ مردمانا گوشتے کہ شما مسجدی ببنائنت۔ اللہ مسجد آرا مسجد ضرار گوشگائیں۔ مسجدی ببنائینت، ہمیں مسجد توکا اسلحہ جمع کنت۔ شاہ غسان ما کاری، تو اے مسجد باقاعدہ بنت۔ ایشان اللہ رسول کرا اتکن، یا رسول اللہ، بیا مسجد نفلی بوان، بلی مردم بیان جمع ببان اور تئی نفل وانگا چی سجا جمع بان مسجد بلی، تو مسجد بارا گپ بجان، بلی مسجد آباد بی۔ واجہ گو شریں، ما نو تبوک روگا، واپس کائیں گوڑا۔ اللہ پاک آیت نازل کتا، ای مسجد ضرار، ای نقصان دیوکی مسجد ایں، ای منے اللہ خاطر نہ بنتا، ای وتی کفر خاطر، وتی مطلب منافقاں، وتی کافراں، وتی واسطہ بنائیتا کہ ما ادا نندا دین ختم کنا۔ تو اللہ پاک ہمیں مسجد بارہ گپا ایں۔ ای مسجد بالکل مسجد قباء نزدیک ایں، تنگہ تک جاگہ ویران ایں، سمجھتے نا؟ آئی بھی وجہ انشاءاللہ دیما بیان بی۔ والذین اتخذوا مسجدا ضرارا، ہما مردماں کہ مسجد بنائیں ضد سرا، ضرار سرا، نقص سرا، وکفرا وتفریقا، مسجد ءَ را کفر و پوٹ واسطہ، جدائی و تفریق واسطہ، مردمانی شنگ و شان کنگ خاطر، مردمانی ذہنانی خراب کنگ واسطہ مسجد بنائینتگا۔ نا مسجد، بلے حقیقت مسجد و نہ اللہ گورا۔ اللہ گورا ای سمجھت تخریب جاگہ۔ وتفریقا بین المؤمنین، مومنانی درمیان جدائی کنگ واسطہ مسجد بنتگ ات، تاکہ بلی جماعت بپرشنت، آ مسجد قباء جماعت بلی کمزور بیت، درو ادا کاینت، آ مسجد ءَ را بلی نقصان برسیت۔ وارصادا لمن حارب اللہ ورسولہ من قبل، اے مسجد پمیشا بنائینتا کہ ہما سنگر بنائینگ واسطہ، گاٹ لگائینگ واسطہ بلی مورچہ بی، ہمیں واسطہ مسجد بنائینتا۔ تاکہ ہما جو اللہ و اللہ رسول گوما ساری چی جنگا ہیں، ہما تاکہ آئی چی فائدہ چیز بکن۔ یعنی مراد ابو عامر، ہما جو مڑگا ہیں اللہ و اللہ رسول گوما ساری چی، مطلب چی ساری چی اللہ و اللہ رسول خلاف ہیں۔ نو آ گوشی ما نصرانی و اللہ را منی، بلے اللہ گوشی تو منی نبی کہ نہ مننے، منی اسلام کہ ما آورتا نہ مننے، بلے تو منا نہ منگا ہے۔ یہ ہر کا گندے گوشی کہ ما اللہ منی، ذکر کئی ما اللہ را منی، بلے محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی نہ منی، دراصل اللہ را نہ منگا ہے۔ یہ اس کو تو دلا وش کنگا ہے۔ اللہ گوشی منی منگا ہما ٹیم ہے وقتی قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ منگا ہما ٹیم ہے وقتی کہ تو حضرت محمد صلی اللہ علیہ وسلم سجیں آورتیں گپا میں مننے۔ محمد صلی اللہ علیہ وسلم ترا ما آخری نبی نہ منی، العیاذ باللہ، من منی وتیا، بلے ما مسلمانی، تی عجیبیں ماڈرن مسلمانی تو، عجیبیں۔ یہ وڑے مسلمان مطلب شے اللہ را پسند نہیں کہ تو یہ وڑے مسلمان بو۔ وَلَيَحْلِفُنَّ إِنْ أَرَدْنَا إِلَّا الْحُسْنَى، اے قسم وراں کہ ما اے مسجد بلائی واسطہ بنائینتا، خوبی واسطہ بنائینتا، عبادت واسطہ بنائینتا، شری واسطہ بنائینتا۔ وَاللَّهُ يَشْهَدُ إِنَّهُمْ لَكَاذِبُونَ، اللہ گواہی دن کہ دروگ بندگ ہیں۔ اے مسجد بنائینتا صرف اسلحہ جمع کرنے کے واسطہ۔ اے بنائینتا صرف مردمانی توڑ واسطہ۔ نو اللہ قرآن نازل کو، واجہ تبوک چی واپس پیدا کہ مری مسجد، مطلب اشیں کہ ادا یک مطلب اشیں کہ جمع اجتماعی کنے، مطلب من کہہ رہے ہیں دنیا کے بلے مسجد آباد بی۔ تو اللہ پاک چی فرمائیں؟ لا تقم فیہ ابدا، بہ نہ اوشتے مسجد، نہ روئے مسجد، لا تقم فیہ ابدا، نہ روئے مسجد۔ لمسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ۔ البتہ ہما مسجد کہ آئی بنیاد پرہیزگاری سرا ما اولی روچا ایر کنگ بوتا، حق ہمیشیں کہ تو برو ہمود بوشت، یعنی ہمود نماز بکن۔ مسجد چی مراد مسجد قباء جو مدینہ مسجد ہے۔ فیہ رجال یحبون ان یتطہروا، آئی توکا چی نمازی مردمان کہ آ لوٹا ما پاک بباں، پاکی ار پسند کنا۔ مطلب اشیں کہ وٹ بھی گراں اور استنجا بھی گراں۔ مطلب اشیں کہ اگر یک مردمے صرف وٹ بگی اور پدا آپے گوما مطلب اشیں استعمال مکاں، استنجا مگی، بھی آ وضو بکاں، نماز بھی۔ یہ غلطیں گپے۔ بعض مردم لیٹرین دپا جمع، مطلب روتے استنجا کی چیا، لاپا گواتے درتکا، عجیب یعنی۔ پر لاپے گواتے دراگا استنجا ضرورت ہی نہیں، یہ غلطیں بدعت ہم مردمان جوڑ کتگ۔ ہاں، اگر یک مردمیا مطلب اشیں کہ پیشاب کتا، وٹ گتا، نو آرے اختیار انت، استنجا گی بہترین، نگی برو وضو بکائیں نماز بھی۔ یعنی اگر واقعی تی وٹ ہشک بوتا برابری ء، سمجھتے نا؟ تو ای مردم وتی وٹارا پدا رندا آپے گما بھی مطلب اشیں کہ پاکی کتا، اللہ شیں تعریف کنگا۔ تو یعنی بہترین، سمجھتے نا؟ بہتر ہمیشیں کہ مردم یعنی کہ یکی وقتی کہ مطلب ہشک کنت وتی مطلب اشیں کہ پیشابا پدا آپا بھی استعمال بکن۔ باقی پہ لاپے گواتا جو استنجا گراں، غلط کنگا ہے۔ یہ بالکل چٹ غلطیں کاری۔ شی نہ شریعت تر حکم داتا، وسروت ہر کا چوتا جوڑ کو۔ واللہ یحب المطہرین، اللہ را سک پسند ہما مردم کہ پاک انت، یعنی باوضو ہر وقت پاکی خیال کنن۔ نو تو ہمیں مسجد برو نماز بکن، یعنی قباء تو اشانی مسجد ضرارا مرو، یہ مسجد موشت، یہ مسجد بالکل مرو۔ افمن اسس بنیانہ علی تقوی من اللہ ورضوان خیر ام من اسس بنیانہ علی شفا جرف نہر فانہار به فی نار جہنم، فانہار به فی نار جہنم واللہ لا یہدی القوم الظالمین۔ بلا تو وت بگوش کہ ہما مسجد کہ آئی بنیاد تقوی سرا بوتا، آئی عمارت ایر کنگ بوتا، اللہ رضا و اللہ تقوی، اللہ خوف و ترسا چی آئی بنیاد ایر کنگ بوتا، اللہ رضوان، اللہ راضی کنگ آ مسجد بنیاد ایر بوتا، آ شتریں؟ خیر ام من اسس بنیانہ علی جرف نہر، ام من اسس بنیانہ علی شفا جرف نہر فانہار به فی نار جہنم، یا کہ ہما مسجد کہ آئی بنیاد مطلب اشی کہ یک کوکلائیں جاگہ یا ایر کنگ بوتا۔ سمجھتے نا؟ ہما کائی، ہما جیسے کہ کدی کدی ہما یک آکی جمپوڑی آئی سر ایر کنگ بوتا، نوں آپا جہلا وارت و نوں آ کہ کپی، اے بھی کپی گوں۔ تو انچیں جاگہ بازیں چیزا را آپ وارت و پدا ہما تئی بنیادا دور دا۔ وت کپی، بنیاد بھی کپی۔ نوں یعنی ای مسجد شتر انت کہ مطلب اشی کہ تقوی سر ایر کنگ بوتا، یا ہمے شر کہ یک جمپوڑی سرا خطرناکیں جاگہ یا بنائینگ بوتا و پدا آپ وارت و وت بھی ہما جاگہ بھی کپی، لڑی اور ہمے مسجد بھی کپی۔ تو مقصد ء گپ ایشیں کہ ایشانی مسیت انچیں جاگہ بنتا کہ جہنم ء بالکل کنارہ ہیں۔ نوں ای کہ لڑی کپی سیدھا جہنم ء، شما ہم ہمے توکے بھی جہنم ء روئے گوں۔ تو اللہ پاک ء ای مسجد ء را، مسجدی و نہیں، بس بنام مسجد، اشرا جہنم ء ہما کنارہ قرار دات کہ بالکل جہنم ء کنارہ بنتا۔ کدی بھی مطلب اشیں کہ ای جہنم ء کپی ہمے عمارت ء جند اور اشی مطلب اشیں کہ توکے بھی جہنم ء رو۔ تو اشی چی معلوم بو کہ ہر کا جو اللہ چی علاوہ یا کوئی وتی ناما نامزد کنا، رواں سر عبادت کنا، اللہ حکم نہ داتا، ای درو ہمیں آیت توکا مانگ بو۔ یکی یک بوتی مطلب بنانی آئی را عبادت کنا، ای بھی جہنم کپی تو ہما منوک درو توکا گونگ بو۔ اللہ نیمگا جب تک تصدیق نبی، وسر وت یکی را نام بدے کوہ مراد ہے۔ ای کوہ امام ہے، ای میں مقام محمود ہے۔ ای درو میں آیت توکا کاینت گوں، سمجھتے نا؟ علی شفا جرف ہار فانہار بہ فی نار جہنم۔ ای درو جہنم کنارہ بنتگیں چیزا چہ اللہ حکم نہ داتا، تو وسر وت یک چیزے را متبرک کتگ، مقدس کتگ، وسر وت آرا فضیلت داتا، وسر وت کجیں دلیل؟ خامخا یعنی۔ تو اللہ پاک فرمانی وقتی کہ جہنم کپی تو تو بھی گونے گوں، واللہ لا یہدی القوم الظالمین، اللہ ظالمان کدی بھی راہ نہ دنت۔ ظالمان کدی نجات نہ بی، ظالمان کدی بھی اللہ پاک مطلب اشیں کہ فائدہ نہ دا۔ ہمینچو چاہے نیکی بکنا، ہمینچو آئیدہ تواب بکنا، ہمینچو ہرچی بکنا، چہ اللہ کے حکم نہ، وسر وت جوڑتگیں چیزاں چی ثواب بی؟ تو یہ چیز سمجھگ لوٹا۔ لا یزال بنیانهم الذی بنوا ریبة فی قلوبهم الا ان تقطع قلوبهم واللہ علیم حکیم۔ ای عمارت کہ اشان بنائینتا ہمیشہ اشی توکا ای ملامتی و شبہ توکا بنت۔ اشان دل توکا ہمیشہ اشی بارا یعنی کہ ملامتی و شبہ بی۔ الا ان تقطع قلوبهم، وقتی کہ اشان دل ٹکر ٹکر تک کنگ بی، یعنی جب تک اشانی موت بی تو اشان ہما جہنم توکا سوچگ بی، گڑا اشانی پدا عقل کیت کہ اے ما و غلط کتگت۔ واللہ علیم حکیم، اللہ زانوک و بخشوکیں ذاتی۔ لہذا ای چیزاں بسمجھت کہ ای آیتانی مطلب اشیں کہ اللہ گندے خلاف یک چیزی بنت، آ نہ بیت گڑا۔ نوں علماء کرام فرمانا مرچی باند اگر یک مردم مسجد ببنی، چونکہ وحی نازل نہ بیت، کس نہ زان کہ مسجد مطلب اشیں چون، لہذا آ مسجد حکم توکا بی، آئیے مطلب اشیں کہ توکا عبادت جائز ہیں، چہ کہ نوں وحی نہیں کہ بزاں مسجد ضرار ہے۔ تو لہذا اگر یک مردمی یک مسجد، یک کشا مسجد بندی تو ای شر نہیں، چہ کہ آ مسجد گنجائش ہست تو چیا نوں آئیے مشینہ ختم کرے۔ ہاں، اگر ادھر جاگہ نہ بو، دیگہ مسجد بندگ بو، دیگہ گپی۔ باقی اللہ رسول صحابان حکم دا برو مسجد بند دیت۔ سمجھے؟ چیا مسجد ونی ات، یہ تخریب کاری جاگہ، مسجد باقاعدہ بند دیگ بوت۔ اشی چہ بعد ہمیں زمین خالی بوت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک صحابی را مطلب اشیں کہ دات کہ تو برو ہمیں جاگہ منند۔ تو آئی گو، یا رسول اللہ، اشی بارہ قرآن آیت نازل، من چون ادا نشت کت کئیں؟ سمجھتے نا، ما ای جاگہ مطلب منی دلا پورا چو بزیں۔ اگر تئی حکم من نندی، اگر تئی مشورہ ہیں، گڑا بزاں من نہ نندی۔ تو دیگہ یک صحابی استا، سمجھتے نا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا وت اتک۔ سمجھتے نا، آئی نام ثابت بن اقرم، واجہ منا و جاگہ جند نیستے، منا بدے۔ اللہ رسول دات، تو ای ہمدا نشت، قدرت شر چک نہ بو۔ اشی مرگاں تک چورو نیاو، اشی پسند تک چک نہ دات۔ تو یعنی ایشی بیران بوتنت۔ تو برحال رندا پدا ہر کسا زان کہ اے جاگہ نوں قابل استعمال ہے۔ تا روچے مرچی جاگہ ہمدا ویران کپتا۔ تو برحال کہ اللہ پاک چری جاگہ چہ شدید ناراض بوت۔ تو ای ہمی شمی ہمچی شت ابو عامر۔ اللہ رسول ار گوشی، منی تی توکا ہر کا کہ ناحقیں، آ دور میں مرا، تو تی خاندانا چی دور، وتی جندی پدا دور جنگل سفر ہمانگو بو۔ اللہ شرا مطلب اشی کہ پیش داشت کہ تو ناحقے۔ تو برحال چکی سکیں نیکیں مردمیا، سکیں اللہ رسول چاہنے والے، جند برباد بو۔ تو مقصد شیں ہر کسا دین واسطہ کتا، اللہ آنا نہ بخشتا، ای گپا یاد بدارت۔ آج تک ہر کسا دین خلاف، نبی خلاف، اسلام خلاف کتا، آر اللہ ضرور تباہ کتا۔ تو لہذا میں گپا جنگا، کدی بھی کسی باشا دین دیما خلاف نہ بے کہ دین اللہ گئے۔ دین خلاف بے گڑا بزن برباد بے، یاد بداری گپا۔ ہاں، وقتی طور پر تو بلکہ چیزی نقصان دے، چیزی مسجد دور دے، چیزی عالم، چیزی مفتی چیزی مطلب مردمان تکلیف دے، نقصان دے، لیکن انجام تئی برا بی پدا۔ لہذا دین ءِ گما کدی بھی نہ کنے گوں۔ دعا بکن اللہ مارا۔